Ассаламу алейкум, бидандахуи азиз, ҳаводорони футбол, инак барномаи 90 дақа аз оғози марҳилаи дуюми чемпионати мамлакат оид ба футбол байни дастаҳои лигаи олӣ манзури шумо мегардад ва имрӯз мо роҷеъ ба бозиҳои даври даҳуми лигаи олӣ мамлакат суҳбат анҷом хоҳем дод. Ҳамроҳи ман Бобо Холмурзода, имрӯз Гулрӯз Худоназарзода шориҳи бозиҳои лигаи олии кишвар қарор доранд, ки дирӯз яке аз бозиҳои муҳимро бо иштироки Кукташ ва Равшан шориҳ карданд. Хушомадед ба студияи барнома. Ва дӯстони арҷуманд, ёдовар мешавем, ки чанд муддат дар чемпионати мамлакат танаффус буд ва дастаҳо боз рақобатҳои худро акнун ҳамвора баргузор карданд. Хуб, дар умум 5 бозӣ баргузор шуд. Дар ду рӯз Эсхата дар майдони худ Душанберо бо ҳисоби 3-1 шикаст дод. Файзкан дар дерби Хатлон аз тими Хатлон мағлуб гардид. Истаравшан бошад бо ҳисоби 2-1 клуби марказӣ варзиш Артишро мағлуб кард. Истиқлол дар бозии марказӣ бо ҳисоби 4-1 бар Хуҷанд даст боло шуд. Кукташ ҳам дар замини худ аз Равшан ба бохт рӯбарӯ гардид. Хуб, барои шумо аз ҳама натиҷаи ғайриинтизор дар ин даври мусобиқа кадом бозӣ буд? Барои ман рости гап на танҳо натиҷаи ҳамин бозӣ, умуман натиҷаи дастае, ки дар мавсими кунун нишон медиҳад, ман дар назар дорам дастаи клуби марказӣ варзиш Артишро. Ҳайратовар аст, ки бисёрам сусту заиф бозӣ мекунад дастаи мазкур. Воқеан дар ҳар бозӣ, ки мо мутаваҷҷеҳ нашавем, бозии даста хеле заиф аст, алалхусус дар хатти ҳуҷум. Як нафаре нест, ки хатти ҳамларо пурқувват гардонад, яъне аз марказ майдон бозисоз бошад. Ва натиҷаи бозии Равшан клуби марказӣ варзиш Артишро то андозае барои ман ғайриинтизор ҳам ҳаст, чунки аз ин бозӣ ҳадақал ман мунтазир доштам, ки шояд дар сафар клуб марказӣ варзиш Артиш тавонад як коре кунад, ҳадақал мусовӣ кунад. Бозии Истиқлол ва Хуҷандро ҳам метавон гуфт ҳисоби онро, чунки маълум аст инҷо фаворит Истиқлол буд, аммо то андозае бо чунин ҳисоби калон фикр дорам бисёрҳо интизор надоштанд, ки Хуҷанд мағлуб мешавад. Бале, ва ҳатто Истиқлол боз метавонист бо ҳисоби дигар ҳам ғалаба ба даст оварад. Хуб, ба ҳар сурат дар бораи ҳассосияти ин рақобатҳо мо гуфта мегузарем роҷеъ ба ҳар як рақобате, ки дар даври даҳуми чемпионати мамлакат баргузор шуд. Хуб, биёед шарҳу тавзиҳотро аз рақобати дастаҳои Эсхата ва Душанбе оғоз мекунем. Аввалин бозӣ барои Алиё Рашулмамадов дар сафар барпо шуд ва шогирдони ӯ натавонистанд соҳиби ҳадиақал як имтиёз шаванд. Эсхата ба мисли дигар чемпионатҳо як тиме аст, ки бисёр кашфиёти хуб ҳам аст дар мавсими имсолаи чемпионат. Тим бо роҳбарии Ҳамид Каримовало беҳтарин натиҷаро нишон дода метавонад, ҳарчанд даста таҷрибаи хуби бозӣ дар лигаи олиро надорад. Хуб, ба назари шумо, ҳоло ки Эсхата баъд аз ҳамин муваффақият ба садри аввали ҷадвал баромад, метавонад барои бисёре аз топ дастаҳои чемпионати мамлакат ба ислоҳ дардисар ҳам шавад? Дарди сар шуда метавонад. Аслан воқеан ам чанд бозии Эсхата, ки мо шумо мутаваҷҷеҳ шудем бар муқобили топ дастаҳо, алахусус ҳамон худи бозии дастаи Эсхата дар марҳилаи аввал бар муқобили дастаи Хуҷанд, бале тасдиқи воқеи гуфтаҳои ман шуда метавонад. Барои ҳамин ам Эсхата воқеан ам кашфиёт аст, аммо кашфиёт барои аксари мухлисоне, ки қаблан шояд бозии дастаи мазкурро тамошо накарда буданд. Аслан дар лига якум ҳангоме, ки Эсхата бозӣ мекард, натиҷаҳош хеле хуб буданд ва ман намедонам, шояд худ намехостанд дар лига олӣ иштирок биварзанд ё худ сабабҳои дигар буданд, аммо ба лига олӣ наомаданд. Лига олӣ мушоҳида мекунем, ки арзанда бозӣ мекунад, яъне сатҳу сифати бозие, ки дорад Эсхата, ба сатҳу сифати лигаи олӣ баробар аст ва аз бархе аз дастаҳо ҳатто сатҳу сифаташ баландтар ҳам аст. Аз ҳамин лиҳоз бозие, ки нишон медиҳад Эсхата, воқеан ам бозии бисёрам гӯем дилгиркунанда нест, яъне бозии ҳуҷумкорон нишон медиҳад, бо партофитҳои кӯтоҳ ва ҳамёна футболбозон ин тим аз хатти дифоъ ба хатти ҳуҷум мегузаранд. Барои ҳаминам бозии дастаро тамошо кардан воқеанам яъне як гӯем як ҳаловат дорад бозии дастаи Эсхатаро тамошо кардан. Ин як чизи нав ва аслан дар футболи тоҷик ҳам аст. Соли гузашта мо шумо чунин як дастаро мушоҳида кардем, ки Хатлон буд, ки чунин як бозие нишон дод, ки як гӯем футболи нав барои футболи тоҷик ҳам буд. Айни ҳол шахсан барои ман, ман мушоҳида мекунам, ки ҳамин дастаи Эсхат бозие, ки нишон медиҳад, аз дастаҳои дигар андаке фарқкунанда ҳам аст, яъне як чизи нав дар футбол. Нов аст аз он, ки ҳайати ин даста аз бозингароне ҳастанд, ки солиёни зиёд дар лигаи якум бозӣ карданд ва чанд футболбоз аз Хуҷанд ба тими Эсхат омад ва бубинед, ки бо як иштиёқ хеле ҳам зиёд онҳо барои ба даст овардани натиҷаи хуб талош карда истоданд. Ман умедвор ҳастам, ки дар бозии оянда ҳам Эсхат метавонад натиҷаи хуб нишон дода, чунки онҷо дерби Хуҷанд бо Хуҷанд аст. Бозӣ аз ҳама муҳим фикр мекунам ва замони интиқомситонӣ ҳам барои Хуҷанд фаро расид, чунки кас интизор надошт, ки Эсхата дар бозии аввал, дар марҳилаи аввал метавонад бо ҳисоби 3-2 Хуҷандро шикаст дода. Хуб, бозии дигари ҳамин давр дар варзишгоҳи марказӣ Ҳисор баргузор шуд. Файзкан бо Хатлон бозӣ кард, Файзканде ки дар марҳилаи аввали чемпионат натиҷаи хуб нишон дод, вале дар ин даста натавонист
بعدان بوس نتیجه خوب به دست آورده و خطلونه که حالا دوچوری یک چند مشکلی هاش شده است علاکای نتیجه خوب رو هم تامین کرده تمونیست برابر اصلی حبیب الویف بله واقعا همین طور است خطلون و سبت تمام اون دشواری که البته گفته می شود مشکل مولوی دسته خطلون و البته اون همه دشواری که وابسته هستند با مولیا وابسته هستند صرف مشکل فوتبالی البته تاثیر خود رو می رساند چون که بعضی از فوتبالبازان شاید حواسمند هم نیستند تو که بازی کنند با چنین شرط و شرایطی که دسته دارد از همین لحاظ هم البته دشوار است به میدان برآمدن برآمدن و با یک نبرد فوتبالی برآمده رقابت ازنه رو نشان دادن اما فوتبالبازان خطلان حس میکنند احساس میکنند همین چیز رو در دربی ها بازی خوب نشان میدن هم بر مقابل رفشان اونها توانستند بازی خوب نشان میدن و غلبه کنند در دربی ولایت خطلان و هم در بازی بر مقابل فیض کند همین چیز به نظر رسید فیض کند واقعا شما خوب اشاره کردید در موسم کنونی شاید انتظار هم نداشتن از فیض کند که در مرحله اول همین گونه نتیجه ها رو نشان میدهد شاگردان طاهر جان مومینوف ببینید که نتیجه خوب اصلا دارند دسته فیض کند با همون حیاتی که دارد همین نتیجه که هست نتیجه خوب ارزیابی شده میتواند و اگر با طاهر مومینوف فکر دارم لیگنر خریداری کرده شود یا خود بازیگران بهتری خریداری کرده شود یعنی یک پلی میکر باشد برای دسته فیض کند امکانیت غالب شوی باز هم بیشتر می شود چون که حساس می شود همون یک بازی ساز تا حالا در همین مرکز میدان به دسته فیض کند نمی رسد و اگر همین یک نفری پیدا شود که با استیلای فوتبال گیم بسیار دیسپچر خوب باشد در مرکز میدان فکر دارم فیض کند از این هم نتیجه خوبتر نشان میدهد و طاهر جان مومینوف ثابت کرده شده است که میتواند در یک دسته کار کند که چنین شرط و شرایط داشته بود و با همون شرط و شرایطی که دسته دارد با همون شرط و شرایط نتیجه خوب را به دست آورد بله و البته ما هم در آینده با فیض کند برابر میخواهیم در دورهای آینده بازی بسیار هم مشکل برای این دسته در پیش است و انختارش اونها با تیم دوشنبه رقابت میکنند بله. خب اکنون میگذریم با بازی مرکزی که توجه خیلی هم زیاد بود این رقابت دسته های استقلال و خوجان بازی در ورزشگاه مرکزی برگزار شد و با حساب کلان شاگردان ویتالی لفچنکا غلبه به دست آوردند خب ببینید که اکثری فوتبالبازان تیم استقلال در حیط دسته منتخب بودند و تنها دو سه روز تمرین داشتند ولی با همین هم توانستند غلبه خود را به دست آوردند بله. و اینجا چی سیر است به نظر شما که مثلا خوجان دوام یک دو هفته آمادگی داشت و یک بازی ارزنده نشان داده نتوانست این تاریخا همین خیلی است که استقلال همیشه بر خوجان غلبه خود را به دست می آورد در بازی های مهمترین اما راستی گپ همین دسته خوجند این سال انتظاری ها از خوجند بیشتر بودند بله. چون که هم در جام افریقا هم در جام افریقا و هم در لیگ اولی ولی بله. ببینید که دسته خوجند چیکار میکنه در لیگ اولی الکای اگر گویم که امکانات غالب شوی در چمپیونات از دست رفتن اشتباه نخواهیم کرد بله. همچنین میشود اشاره کرد که اون همه آمادگی هایی که قبلا داشت دسته خوجند اولین مرتبه در تاریخش در بله. ترکیه اونها آمادگی دیدن بله. جامعه های تعلیمی و تمرینی داشتند یعنی دسته خوب آماده شد از جانب رهبریت شهر از جانب رهبریت دسته برای خوجند شرایط مساعد فراهم آورده شدند تا دسته نتیجه بهتری از این نشان بدهد شاید من اینجا اندک تنقیدم کنم دسته خوجند رو من بازی رو که تماشا کردم کلا من فوتبال رو ندیدم در اجرای فوتبالبازان دسته خوجند یک رقابت ارزنده بر مقابل استقلال نبود معلوم است که استقلال دسته بسیار پرقوت است ظرفیت اقتدار اعظم بیشتر دارد در لیگ اولی ولی خوجند باید ثابت کند برای چی دسته های دیگر می توانند با استقلال بازی نشان بدهند کوکتوش که موسم گذشته دو بازی رو مساوی انجام داد با این دسته خطلون امسو خطلون دقیق ترش توانست دو بازی رو با این دسته مساوی انجام بدهد و چرا خوجند نمی توانند چرا خوجند همین کارو کردن نمی توانند حداقل بازی رو مساوی انجام بدهد بر ضد دسته استقلال یعنی بلی. یک بازی خوب در دسته خوجان به نظر نمیرسد بر مقابل استقلال باشد بلی. یعنی همین گونه بازی در چمپیونات های زیاد دیده میشوند در چمپیونات های مقتدر گویم یعنی بلی. در دسته های توپ هنگامی که دسته با یک شکل و شیوه بازی میکند و رقابت با دسته ای که پرزورتر از این دسته میباشد شکل و شیوه بازی دیگر میشود یعنی مطابق میشود با همون دسته و اینجا یعنی خوجان شکل و شیوه بازی خوجان رو عمان ندیدید این رقابت شکل و شیوه بازی دسته خوجان رو دیدم اما بازی که بود بر مقابل استقلال باشد اون رو ندیدم یعنی بر مقابل استقلال همین گونه بازی که خوجان نشان داد بسیار خولگی ها در خط دفاع در مرکز در مرکز میدان اشتباهی کودکانه که انجام داده شدند یعنی همین چیز رو من در نظر دارم و من همچنان یک مخلص عادی
интизор надоштам ки истиқлол ҳамин хел суд ама интизор доштам ки ғалаба мекунад бисёр осон ғалаба ма ман фикр доштам ки як нав мушкили мешавад барои истиқлол ҳадди ақал дар ҳамин рақобат бо дастаи хуҷанд ки яке аз дастаи хуб масъул мешавад бозгаронаш ҳам бад нестанд чун ки дар ҳайти дастаи мазкур чӣ гуна бозгарон онарамоӣ мекунанд ва дар ҷоми АФК ам ҳамин тавр ба назар расид дар майдони худ дар хонаи худ خب واقعا هم این چی سالو مخلصیانی دسته را هم نگران کرده است آنها خوش میکنند که کلان وزن دیگر شود در دسته وگرنه این تیم حتی نمیتونه در موسم امسال زینه های افتخاری را به دست آورده چون ببینید که دیگر دسته ها الو الکای گم گذاشتند اسخاتا که یکی از دسته هایی که اگر همین گونه بازی هایش رو دوام بدهد من فکر میکنم جای بسیار دسته ها رو میگیرد و ایسترافشان هم الو تلاش کرده ایستاده است خب عمر رقابت پذیری الو زیاد است و خوجان اگر همین گونه بازی کنند من فکر میکنم زینه اساسی خود را هم از دست میدید از دست میدید بله که همیشه اونها زینه دیم را کسب میکردند و یکی از دستایی بودند که در چمپیونات رخصت جامی کنفدراسیون فوتبال آسیا را به دست میآوردند عموما دسته خوجان را بیاد که قیاس کنیم نبود دسته استقلال گیم خوجان را با خود خوجان قیاس اگر کنیم خوجان ضعیف شده است در مسیم کنید یا که تنها من همین چیز را میبینم دیگر کسا نمیبینم من میبینم که خوجان در قیاس با خوجان دی سالهای گذشته ضعیفتر شده است نو سبون که امکانات بیشتر استن شرایط های بسیارتر فراهم آورده شدن در خارج کشور اونها مشق تمرین خود را انجام دادن یعنی تقریبا برابر با همون تمرین هایی که و آمادگی که استقلال داشت خوجان هم همون طور داشت اومدگی خوب شرط و شرایط از جانب رهبریت دسته اما نتیجه نیست این البته بسیارتر شد رب داشته باشد با کار مربی دسته که باید در دسته یک بازی خوب برهمونده شد بله. خب دوستان ارجمند همین طور استقلال غلبه خود را به دست آورد هلو در جدول استقلال چندان گیم که وضع خوب ندارد چون چند بازی هایی است که اونها بنا بر سبب اشتراکشون در لیگ قهرمان ها برگزار نکردند ولی به هر صورت در چهار بازی الکای 10 امتیاز به دست آوردن این نتیجه خوب هم هست خب با همکاری ما اینومیدین احمدزاد با سرمربیان هر دو دسته پس از بازی صحبت انجام داد بیت گوش می اندازیم و بعدا باز برنامه را ادامه خواهیم داد از گوی شما بوزید از سای سکلال و خوجان شما گونه که شما انتظار بودید؟ البته اون چیزایی که ما انتظار بودیم ما نتوانستیم در بازی نشانتیم و وقتی که در برای بازی چی گفتن میشد وقتی که در دقیقه سیومی سیوم در وزبان همی خیلی خطا میکند البته این به یکون چیزی خوب نمی بیارد و بعد از اون در قسم یکم اون آزادی که با علیشر جلیلو در میدان بازینگرهای ما دادن این هم به یک چیزای خوب نمی بیارد همین سبب همین این بازی رویش این بازی همین چیزا بود که اول خطای دروازه‌بان و اون آزادی که دادن به علیشر جلیلو بعد از اون در قسم دویم توانستیم یک گل زنیم و بازی رو کمتر ممکن با نیمی میدان استقلال گذارونیم لیکن بازمون خطایی در پیش دروازه خودمون خطایی که بازینگرهای دفاع کردن با سیوم گل آورد و به فکر من استقلال نشان داد که امروز این دسته پرقوت‌تر است و Арзандай Галаба. Ну, мы собрались за два дня до игры. Вот, ребята в разном состоянии. Кто здесь тренировался, кто был в сборной. Не было такого баланса, не было физической такой как бы свежести у ребят. Потому что одни после большого перелета плюс игр, вторые здесь тренировались. Вот, то есть у нас даже игрового тонуса не было. Но я рад, что ребята как бы собрались, вот, показали футбол хорошего качества. Вот, и добились положительного результата, победы, с чем я их и поздравляю. Ну, от этой игры, естественно, как бы встречались два лидера. Вот, мы ожидали тяжелой игры. Вот, и как бы готовясь к этой игре, мы указали ребятам на сильные стороны соперника, за счет чего они играют, вот, за счет чего создают моменты. Вот, и я рад, что мы эти моменты все не ликвидировали, но попытались убрать, да. Ну, еще раз говорю, вот второй тайм начался, мы пропустили, конечно, такой нелогичный мяч, но тем и хорош футбол, что такие, как бы, ситуации не возникают. Ну, я рад, что ребята добавили, еще забили два мяча, вот, и довели до логического конца игру.
خب برای ویتالی لفچنکو هم سرجام کردن حیات در وقت کوتاه خیلی مشکل بود، ولی به هر صورت دسته تونست نتیجه خوب رو به دست آورد. خب ایسر افشان در میدان خود کلوب مرکزی ورزش ارتش رو با حساب 2-1 شکست داد، 2 گل رو به نام خود الهام براتوف با دروازه حریفان زد و ایسر افشان مثل موسم گذشته بازی میکنه، مخصوصا الهام براتوف که ماست در مرحله دومی چمپیونات او خیلی رشد کرد و خوب درخشید و ببینید که در بازی نخست مرحله دوم او مؤلف 2 گل گردید. یعنی معلومه شاید که الهام براتوف اکنون باز خوبتر و بهتر بازی کرده میتواند و بریگران مشکلی رو میتواند به دوش بگیرد. و اما چطوره که شما بالاتر در اوغوز برنامه گفتید، کلوب مرکزی ورزش ارتش که یک حیات خیلی هم خوب دارد بله. و سرمربی ایرانی نو هم تعیین شد اونجا امین سپونی، ولی دسته نمیتواند تا حال نتیجه خوب تر به دست آورده. به نظر شما تهدید میکنه دسته مذکور رو افتیش از لیگ اولی به لیگ یکم؟ با چنین نتیجه هایی که کلوب مرکزی ورزش ارتش نشان میدهد واقعا هم تهدید میکند همین خطر، ولی شاید سرمربی نو ایرانی دسته مذکور تواند حالت رو بهتر کند بله. در دسته، چون که واقعا هم هینیول نتیجه یک طرف گذاریم بوزی دیده نمی شود. یعنی دستایی هستند که بوزی بیشتر هم زیبا دارند، بوزی خوب دارند، ولی نتیجه نیست یا بخت بنده نمی کند یا فرصت های زیاد گلزنی رو استفاده کرده نمی توانند. اما در کلوب مرکزی ورزش ارتش بوزی هم دیده نمی شود، چون که بوزی دسته واقعا هم ضعیف است. بوچین حیاتی که اصلا کلوب مرکزی ورزش ارتش دارد باید دسته حد یقل برای زینه های سیوم دوی مبرزه برد، بمانند سال های قبلی که با خوجان برای زینه دوم مبرزه می برد. ببینید که هم فتولو فتولویف، فیروز بوبیف، شیروانی مبادشویف، شودی بیگ غفوروف، همه فوتبالیستانی که نگویم در مفقه خود خوب درخشیدن میتوانند، سالهای قبل این چیز را ثابت هم کردند. اما از چه باشد که این سال نمیتوانند؟ نظری رو برای علیارشون مامدوف توانستن بازی خوب نشان بدن بعدن که علیارشون مامدوف از دست رفت یک نو نتیجه دسته خوب شد، در دو بازی اونها توانستن نتیجه خوب نشان بدن، ولی بعدن بازم چه طوری مشاهده کردیم نتیجه بد شدن گرفتن تدریجا و این آورده به آن رسانید که دسته کلوب مرکزی ورزش ارتش که مثلا طرفداران خود را دارد در داخل کشور با زینه از هم اخرتنی رفت است که این فکر دارم این یک بدبختی برای دسته بوچنین تاریخ بوی غنی می باشد. بله واقعا هم وقت نشون می دهد که دسته کی به خود می آید، چون که کلوب مرکزی ورزش ارتش یکی از دسته است که از هیچ چیز هم تنقیسی ندارد. دسته در زودترین فرصت می تواند پرابلم های اساسی در این باشگاهی را حل کند و مخصوصا اون مشکلات هایی که اولو در دیگر کلوب ها دیده می شود، مخصوصا وضع مالیوی دسته های دیگری کشورمان به نهایت بد است. این خاطر کلوب مرکزی ورزش ارتش از این جهت من فکر می کنم یکون تنقیسی هم ندارد. خب کوکتوش در میدان خود مغلوب شد، روشنه که در مرحله اولی چمپیونات نتیجه های چند خوب نداشت، توانست مرحله دومی مسابقه را با پیروزی در انتظار جنباز کند. وضع در روشن هم چندان خوب نیست، فوتبالبازان از سرمربی نگران هستند، روزی نیستند و شکایت ها هم زیادتر شد. اینجا عیب در چی است بعدا معلوم خواهد شد، ولی روشن به هر صورت توانست سه خولی مهمش را مقابل کوکتوش به دست آورد. خب کوکتوش در میدان خود همیشه مقابل دل خواه حریف نتیجه خوب به دست می آورد، اما این دفعه چی شد به دست مذکور؟ در همین بازی که ما متوجه شدیم و تماشا کردیم اصلا دسته کوکتوش بازی بد نشان نداد. باید اقرار شویم که بازی دسته خوب بود در مرکز میدان و در خط هجوم هم علل خصوص در قسم دوم رقابت، اما در نیمه یکم همون یک حالتی که فوتبالبازان رفشان توانستن را با گل انجام بدن اصلا این یگانه حالت خوب گلزنی فوتبالبازان رفشان بود که اون را توانست عوض خمچینوف با گل به اتمام برساند و یک امکانیت دیگر حسن رستموف داشت هنگامی که از ضربه جرمی او ضربه زد، دیگر امکانیت برای دسته رفشان نبود و همین امکانیت خود را با گل اونها انجام دادند و در فوتبال طوری شما میدونید اون دسته غالب میشود که امکانیت خود را با گل انجام میدهد. بعدن در قسم دوم رقابت فوتبالبازان کوکتوش امکانات خیلی زیاد گلزنی داشتند، با عوض کردن بعضی از فوتبالبازان ستاد مربیان دسته توانستند بازی را دیگر کنند. امیر صابیروف که به میدان وارد شد توانست یک نو بازی را در خط هجوم دیگر سازد، یک تازگی بخشد به خط هجوم و با پرگی بازی را اداره میکردند فوتبالبازان تیم کوکتوش با هجوم میگذاشتند پیوستند در نیمه دوم حالت گلزنی را به میار میوردند، ولی مشکلی در آن بود که همون فرصت های خوب خود را استفاده کرده نتوانستند، تنها یک حالت را با گل انجام دادند توانستند خلاص که حساب الکی 2-0 بود و بعدا حساب 2-1 شد که وقت کمی برای فوتبالبازان کوکتوش. اما باید اقرار شویم که در خط دفاع
футболбазони Равшан бози хуб нишон доданд, чунки зери фишор бисёрам калон онҳо қарор гирифтанд аслан, чунки дар қисми дуввум онҳо бисёртар таваҷҷӯҳ карданд ба хати дифо ва ин ба ҳуҷумҳои зиёд ва паёпай дастаи Куктош меовард. Онҳо ба пураги ба нимаи майдони дастаи Равшан омаданд, инҷо бозигузории худро анҷом медоданд ва фурсатҳои зиёди голзанӣ ки пайдо шуданд, танҳо яке аз онҳо бо гол анҷом ёфт халос. Бале, хуб дар умум Равшан ҳам барои ба даст овардани 3 имтиёз бисёр заҳмат кашид ва баъдан дар дақиқаи 78 яке аз бозингарони даст Куктош аз майдон хориҷ шуд. Барои ман то ҳол норӯшан буд ки ба кадом хотир довари бозӣ ӯро аз майдон ронд. Рости гап, ман ҳамин бозиро шориҳӣ кардам ва манам пай набурдам чи ҳолат онҷо рух дод ва барои чи Хуршед Додобоев корти сурх нишон дод дар ҳамон ҳолат. Ман ба бинагон гуфтам шояд ба хотири ихтилофи назар бо самураби, чунки ҳамон ҳолате ки қоидаи бозӣ вайрон карда шуд, шояд онҳо корти зард металабиданд барои футболбози дастаи рақиб, шояд як ҳолати дигаре рух дод, шояд ихтилофи ба хотири ихтилофи назар ба корти сурх нишон дода шуд, корти зарди дуввум дақиқтараш ки ба корти сурх мубаддал гардид ва аз ҳамин лиҳоз манам درست دیگه پای نبردم که بچه خاطر کورتی زخم نشان داده. بله این پیش از همه معلوم میکند که انتظام در بازی اونقدر خوب نیست. در این وضعیت ما میبینیم که ضربه چلیموی جانبی در روزه روشن بود ولی با بازیگری دسته کوکتوش کورتی زخم نشان داد. خب اکنون او در چند بازی اشتراک نمیکند وقت نشان میدهد. همین طور تو پایان رقابت فوتبالبازان میزبان امکانات های خیلی هم زیادی گلزنی به میان آوردند اما موفق نشدند که در روزه روشن رو رخ نکنند. روشن در این بازی با رهبری یوردمچی سرمربی بوزی کرد که نهایت توانست صاحب سه خال شد. اونها میتونستند گل سیم را هم به دروازه دسته کوکتوش روان کنند اما بله در یک وضعیت اون شاروخ غزبوف بسیار خوب بازی کرد بله. در زبانی دسته کوکتوش اصلا نه در یک حالت چند حالت بودند بله. که حداقل دو فرصت بهترین گلزنی را شاروخ غزبوف توانست که برطرف سازد بله. هنگامی که علاکه همگان تو رو در دروازه می دیدند تا شاروخ غزبوف سه گل اولی رو در همین رقابت نشان داد بله واقعا هم احسن است چون که او بیهوده با تیم منتخب و تیم جوانان دعوت نمی شود. خب دوستان ارجمند این بود شرح و توضیح 5 رقابتی برگزار شده در دور دهم چمپیونات مملکت و اکنون چون همیشه میگذریم به بخش بهترین های این دور شروع میکنیم از هیئت رمزی که 11 نفر بازیگر با هیئت رمزی دور شامل شدند. خب در خط دروازه بیننده عزیز مومین جان گدویبوف از دسته اسخط شامل گردید که واقعا هم بسیار خوب هنرنمایی داشت. محمد جان رحیموف از دسته استقلال اسکندر چپ بهترین بازیگری همون واخوری بود با دسته خوجند. اندری میشنکا از دسته استقلال، حسن رستموف از دسته روشن و خوشوقت میروف از دسته ختنان قرار گرفتند. خطی بسیار هم خوبی هیئت رمزی دور میبینیم. بله واقعا هم مشاهده میکنیم که همه این فوتبالبازان در نفر خود بهترین بودند. بله. واقعا هم چه خوشبخت میروف چه حسن رستموف در بازی با مقابل کوکتوش بسیار بازی عالی نشان داد. اندری میشنکا و محمد جان رحیموف البته در نفر خود بهترین بودند. در مرکز میدان دوستان ارجمند با یورجون سنگینبویف از اسخط، علیشیر جلیف از استقلال، جهانگیر سفرو از سرافشان و عباس قمچینوف همچنین بازیگر هجومکار نیموفیزا بله. قرار گرفتند. در خط حمله الهام براتوف از سرافشان و همچنین نوردین همروقلوف از دسته ختلون. خب در مورد انتخابی مربی هیئت رمزی بحثو خیلی هم زیاد بود، نامزدها بله. زیاد بودند، محمد جان حبیبولیف، ویتالی لیفچنکا، اسلیدین حبیبولیف و حمید کریموف، ولی ما تصمیم گرفتیم که مربی بهترین هفته این نصیب سرمربی دسته ختلون اسلیدین حبیبولیف گردید بله. چون که در این گونه وضع غلبه کردن بله. بی‌نهایت دشوار است. شاید بیننده ها وضع دسته ختلون رو حالا خوبتر درک نمیکنند، ولی اسلیدین حبیبولیف نوبست از اون که تنها 11-12 بوزینگر دارد در حیات و بوزینگران قریب چند مدت شد که موزی ماوش نمیگیرند و دسته رو خیلی هم خوب تیار کرده است. واقعا و اصل دین حبیب الله فکر دارم موسم گذشته به همگان ثابت کرد که چه طور مربی خوب است. بله. کار خوب انجام داده یورو ما و شما در ختلون مشاهده کردیم و اگر با چنین مربیان البته امکانیت های مولوی بیشتر داده شوند یا نه اونها اون فوتبالسان را که میخواهند جلب کنند به دسته فکر دارم اصل دین حبیب الله یکی از مربیان بسیار
арзанда ва шоиста дар кишварамон мешавад. Чунки он коре ки соли гузашта бо дастаи хатлон анҷом додон, бозие ки хатлон кард, чунин бозии зеборо давоми чанд соли охир мо ва шумо гӯем ки аз инаи дуввум он тараф дастао ки ҳастанд мушоҳида накардем. Яъне дастаи Истиқлол маълум аст бо тамоми зарфияти иқтидори хеш ва дастае ки бо чунин зарфият ва бо чунин иқтидорҳои молиявӣ чунин бозии зебо нишон медиҳад, ин як гӯем бисёр падидаи нек дар футболи тоҷик. Бале, воқеан ҳам дӯстони арҷуманд ва мо ба ин бузингарони ки ба ҳайати рамзи давр шомил шуданд барор мехоҳем дар даври 11-уми чемпионати мамлакат, ки рӯзҳои шанбе ва якшанбе бозиҳо баргузор мешавад. خب در مورد انتخابی بهترین بازیگری دور هم کمی مشکلی ها پیش آمد چون که فوتبال‌بازان زیاد بودند که می توانستند بهترین بازیگر انتخاب شوند ولی بالاخره ما با نفر بهترین بازیگر رو دادیم که او در بازی دسته استراوشان و کلوب مرکزی ورزش ارتش سهمی به نهایت کلان گذاشت دو گل و غلبه مهم برای دسته استراوشان تامین شد این الهام براتوف بود Бале, воқеан ам шояд андаке он хизматҳое ки Илҳом Баротов барои дастаи истаравшан мекунад, ман зиёдтар ҳам инҷо бишморам, вале ба назари ман 50% дастаи истаравшан ин Илҳом Баротов аст ва 50% дигарон. Чунки он коре ки Илҳом Баротов ҳам соли гузашта ва ҳам дар мавсими кунунӣ аллакай нишон дода истодааст, воқеан ам беназир аст ва дар чунин бо чунин шароит ва дар чунин даста бозӣ кард, чунин бозии хубро нишон додан ин на ба ҳар як кас муяссар мешавад. Соли гузашта чӣ гуна голҳои зиёде ва зеборо ба самар расонд, дар баробари гол зиёд ба ҳадаф расондан ӯ голҳои зебо ҳам мезанад ва инҷо ҳам ки ба дарвозаи клуби марказӣ ворзиш атиш ду гол равон намуд, пирӯзии дастаи худро таъмин кард. Инҷо албатта бе ягон шаку шуба беҳтарин бозигар аст. Хуб تبریک میکنیم الهام باروتوف رو حملگر و کپیتان دسته استراوشان. با الهام با هم برور میخواهیم در بازی های آینده. استراوشان بازی سفر خود رو برگزار خواهد کرد. خب دوستان ارجمند با جدول مسابقه متوجه میشویم و بیاید سر اول با موقع دسته ها اندکی متوجه میشم. اسخاتا دیبیوتانت موسم امسال حالا صدرنشین جدول مسابقه است با 17 امتیاز. خوجان در زینه دوم، خطلون در زینه سوم قرار دارند. خب بعدن باز دسته های دیگر موقع خود رو اشغال کردند. کلوبی مرکزی ورزش ارتش چگونه که ما به شما میدانیم حالا دسته ضعیف ترین موسم امسال عنوان میشود ва ин албатта аз рӯи натиҷаҳои дастаи мазкур чун ки гуфта наметавонем ки тасодуфан дастаи клуби маркази варзиши атиш дар зинаи даҳум аст. воқеан ам аз рӯи ҳамаи он натиҷаҳое ки ин тим нишон медиҳад дар зинаи даҳум аст. хуб дар даври оянда боз панҷ бозӣ баргузор мешавад. бинандаои азиз, ин панҷ рақобат аз миёни панҷ рақобат ду тоаш дар шаҳри Душанбе доир хоҳад шуд. клуби маркази варзиш артиш дар майдони худ Кӯктошро қабул мекунад ва Душанбе бо Файзкан рақобат мекунад. ҳамчунин дар ин давр Хатлон дар майдони худ Истаравшанро мепазирад. Равшан бо Истиқлол бозӣ мекунад, яке аз бозиҳои бисёр ҳам муҳим, ки мухлисони футбол ин рақобатро дербоз интизор ҳам буданд. Хуҷанд бошад бо Исхата. инҷо дерби шаҳри Хуҷанд бо иштироки ин даста бори дигар ва чанд ҳафта пештар мо тамошо карда будем, ки чӣ гуна Исхата дар майдони худ Хуҷандро мағлуб кард. хуб ба ҳамаи мухлисон ва он нафароне ки бештар ба футболи тоҷик майлу рағбат доранд даъват мекунем, ки ба варзишгоҳҳо оянд ва дастаҳои худро дастгирӣ кунанд. хуб аз Гулрӯз Худназарзода барои ширкаташ дар барномаи 90 дақиқа изҳори сипос мекунем ва ҳатман дӯстони арҷуманд шабакаи варзиш ва шабакаи футбол бо даст додани имконият якчанд бозиҳои ин даврро мустақиман манзури шумо хоҳад кард. дар ҳаминҷо барномаи 90 дақиқа ба поён мерасад. سیادمانو پیروز باشید.